بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں عون محمد، تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پیو مائی ولیج لائف۔ اڄ تساکوں اساں اپݨے ولاگ دے وچ کنولے دے ڳہی دے حوالے نال ݙسیسوں۔ کل پہلا ݙینہہ ہئی، اڄ ݙوجھا ݙینہہ ہے۔ کل دی ویڈیو سٹی سے، ٹائم نہیں مل سڳیا تے ویڈیو سٹ ݙتی سے، لیکن اڄ ٹائم مل ڳیا، انشاءاللہ اڄ تہاکوں ݙکھیسوں۔ کنولا دی ڳہی شروع تھی ڳئی ہے تے ساکوں جیڑھا ہے ہیندا رزلٹ ملے، ماشاءاللہ اے ݙیندا پئے 7، 8، 9 مݨ، کیونکہ جتھاں خراب ایریا ہے، کمزور ایریا ہے، اتھاں 7 مݨ، 8 مݨ اچھا ایریا، 9 مݨ اچھا ایریا ݙیندا پئے۔ وجہ اے بݨی ہے، موسم ٹھڈے رہ ڳئن، جیندی وجہ توں اے موسم ہیں کنولے دے حق اچ کائنا ہئی۔ تے ہنیں کوں جیڑھا ہے نا فنگس لڳی ہئی، تہاکوں پچھلی ویڈیو ݙکھایا سے جیڑھی فنگس لڳی۔ فنگس او شے ہوندی ہے جیڑھا پودے کوں کمزور کر ݙیندی ہے۔ تے ہرے بھرے فصل دے وچ او واضح نظر دے پودے سکݨ پئے ویندن، اتوں پھر شروع تھیندن تلے تئیں۔ اے تساں ݙیہدے پیو ساݙے ڈرائیور تے ساݙا ڳالے آلا جیڑھا ہے نا آپس وچ لڑ پن، کیونکہ ڳالے آلا جیڑھا ہے او تھٻا زیادہ ݙیندا ہئی، ٹریکٹر کوں ٻلھا ݙیندا ہئی، ایں وجہ توں لڑائی پئے ڳئی ہے۔ تے ہݨ جیڑھا ہے نا او احتیاط کریندا کھڑے تاکہ تھوڑا تھوڑا ݙیوے، ٹریکٹر کوں ماندا نہ کرے۔ اچھا، اساں تہاکوں ݙسیندے پئے ہاسے فنگس دی وجہ توں، بیماری دی وجہ توں پودا دے جیڑھا بج ہوندے، جیڑھا داݨا ہوندے، او کمزور تھی ڳیا ہے، جیندی وجہ توں اوسط ایوریج ٻہوں گھٹ آئی ہے، 7 مݨ، 8 مݨ، اچھی جاہ تے 8 مݨ آ ڳئی ہے، 9 مݨ وی آ ڳئی ہے۔ تے ہݨ ڈرائیور صاحب اتے ونڄ ٻیٹھن، ہݨ سکون ماری ٻیٹھن، کیونکہ اینڈ آ ڳئے، تل ملیندا پئے۔ تے اے ٻہوں چنڳے لوگ ہن ساݙے نال، ساکوں اے ٻہوں جیڑھا ہے نا سپورٹ کریندن۔ ساکوں جیڑھے تھریشر شروع تھیندی ہے، لڳدی ہے، ہوں ویلے کول لا تے اینڈ تئیں ساکوں لوڈ وی اے کر ݙیندن، ٻہوں سپورٹ کریندن، ٻہوں اچھے ہن۔ اور آئندہ ہر سال اساں انہاں کوں ہیں واسطے سݙینوں، کیونکہ اے ساݙے نال محبت پیار کریندن، تاں اساں انہاں کوں وی، انہاں نال وی پیار کرینوں، محبت کرینوں، پیار کرینوں۔ کیوں؟ وجہ اے ہے کہ اساں پیار ایں کرینوں، مونگی ہووے یا کنولا ہووے یا کݨک وغیرہ ہووے یا تل وغیرہ ہوون، اگر اساں ڳہاوݨا ہووے تاں ہنیں کوں سݙینوں اور اے وی ساݙے نال تعاون کریندن۔ گھر تئیں ڄل تے ساکوں اگر سٹور کریندے پئے ہوں اساں مال کوں، تاں اے سارا ساکوں تئیں ڄل تے ساکوں لہا تے ݙیندن۔ ٻہوں اچھے محنتی لوگ ہن۔ حلال جیڑھا ہے نا ٻہوں مشکل ہوندے، محنت۔ اے سارا فائنل تھی ڳئے۔ کل مزید جیڑھا ہوسی حساب کتاب تاں تہاکوں اساں کل دے ولاگ اچ ݙسیسوں۔ تے اڄ دے ولاگ دا اینڈ کرینوں۔ تساں ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے لائک کریسو۔ اللہ حافظ۔